اللوتر هي الربع جرمانيا اللوتر هي الربع وعوا اولريدي بال ريبورت كري جرمانيا سفاره دا فريس لغا كان دغ دغ باسبور كده كصابر تكريستين لما تشيرتيني عشان قايست واشقتك مره شقتك شغله دي وقت كان يبقى باسبور او فيجا انا بعد او شيغا يبا ذاتس ماي باسبور كان كسو تهريبه فيجا ها ابو دوين باني واه ران وحي خنكا ان وان جا لقصدي طف عمر دلك دادين عيان امي سو افريكا انا وين كان يدوا بشيكتو ايدا منجلي لغا كان دلك لغا سو قادا سا كان كو لغا سو قادا لك يعني مرايكن كا يوروب اتكاتي ولا لا او شرعي كجرو جو باك تو يوروب جو باك تو يوروب والله بالله تالله شرقة تانكو قاعدة واي صلاة أفريقان كيمي داني أنا كل اللي بيقوم هاي دابا صلاة أفريقان كيمي دمان قريعا وانا شاكتي ولقى ماركتي أصلاك دا هاي جرمان كيمي جرمان انجوكو جري أنا وانا عيتام مانا ربا ماركي شرقة تكتو وتخافك ها أنا جرمان صلاة أفريقان كيمي داني أنا بحضة كليه با I'm from صلاة أفريقان أنا بحضة لاتي حتى لاتي عقام بي وماشا كيمي داني قدير دان ورد حقاً كده انت بره احس حوكا صار ما ورا لي يو جو باك تو جرمان جرمي اقول لا وني سوال لا هاي وين هوريرين انا وريرين رئيس الريال سو قبنا السوق انا لله وانا اليه راجعون داردين واكا داردين ساسو بريك بريك ليه hadii ogaadeenow waad qabsan weysan wiilki waxbaad u tari weysan waad u aqal celin weysan wiilki aad ka dhigteen day sanaha aad xariga u sii deeyseen aad u seeta dheereeyseen aad tahay waxaad caay karta caay waxaad dulmi karta dulmi anaga ku joogna cid wax ku dhayso malaha cunuga tiraahdeen wakaahdi kulli maanta waxaa xoogii ugu dambeeyay soo baxay ay yihiin oo aan soo xaqiijinay waliba in sida hadda gariiqaan uu sheegayo ay sida runta ay tahay ninkan beesh majirteen ayaa u shireen waliba waxay ku shireen in ninkan muqaaladii hanjabaada iyo cayda iyo caraatanka dhallaanka iyo hablaha Soomaaliyeed loo gafay in intii la qaaday full document iyadoo ah la horgeeyay yaani waxa weey immigration ka security ga beesh loo yaqaano ayaa la horgeeyay iyadoo waliba la yiri ninkan waxaan dooneynaa in bal aad umada ka qabataan dadkii uu uga soo tagay ee dalkii asaga uu ka yimid iyo meesha uu hadda maanta ku soo galay si xatooyo ah oo waliba sharci darro ku soo galay ayuu hadal ku sii dhaxqeeyay guriga uu dhex fadhiyaa sagaashinka ma shaqeysto TikTok asu uu ka dhaxqabta wax aanan inaba ideology qaldan aan inaba wax yar macna dadka maad faa'iido u leeyahay maxaa lagu soo jawaabta qaynaa jawaabti waa la approve gareeyay waxaana lagu approve gareeyay in Hussein OG marka horeba si sharci darro ah uu ku soo galay wadanka oo ka yimid dalka Jarmalka xitaa Jarmal uu ka yimid ayaa safaaradda fadhiisay dalka Mareykanka oo isaga hadda loo gudbiyay ee FBI da waliba aan dhahay ee qolada dambi baaris loo gudbiyay waxay u gudbiyeen warqadihii soo dhameystiran in ninkan si sharci darro ah intuu u soo tagay oo waliba isagoon bilaa fiisa aan wax fiisa ku joogin maanta wadanka si sharci aan ku joogin ayuu wadanka iska joogaa wadanka Jarmal inuu xayli ninkaas anaga naga ma tirsano hala laga celiyo sida xogta aad ii sheegayso ninkan dabcan horta aad waxa la leeyahay wadankiisa loo tirxili doonaa dawladda deegaankii meesha uu ka yimid iyo baadiyaha uu ka yimid ayaa hadda la geeyay doonaa xooliisa dib loogu celin rabaa hadda marka geeli iyo macnaha arigi uu raaci jiray hadii dib loogu celiyo waxa ka soo dhaxqeeyay marka hadii kadib marka inuu waasho maryaha tuurto oo meelaha baadiyaha ku dhax waasho wax u dhaantay ayaa la waayay wax u dhaantay inaysan jirin ayaa la waayay alaay kullu xal ninkan Hussein OG ah horta waxa faraha ka qaaday ee deeyay ee wali maanta inta ummad islaam sheegato waliba Soomaali ah ee TikTok isticmaasho waa ninka ugu aqli xun oo waliba ugu garaadir hadana waxaan arkaa ninkan muqaaladiisa markaan daawado oo aad u tacajaa waxay tahay hablaha Soomaaliyeed soo dhaqmay waxaan la yaabo hadana ka siyaabana waxay tahay hablaha cayd u geysanayo kuwa dhallaanka yariiska ah ee waliba hadana aan maanta garanayn hadii ay dhintaan oo xagga Rabbi xitaa qalinka laga kor yeelay ana intaa dambi lahayn maanta siduu u caayay waxaan arkay ninka Sharon Boy ahaa gabadhiisi siduu u caayay muuqaal wuxuu soo qaatay u leeyahay wataa iyadoo qayileysan hayaa gabadhii nin sharaftiisa ay ahayd waliba maanta ay nin rag ee xaaskiisa ahayd intuu soo fadhiistay
وطا يدو قيلس كاغا سيدرن وصوغات علمي يرى وشرب اول الاولياء وكا عرقيسا وحال على مصلح بذي مركا نكان يسمو اول بشر باقاني يسمو اول باقاني شروع ذا يا قوانين تمان تقدر دينا تقل وجوه ايو حولتك ودنك مرانكا اي عراتن اي وحان جري اي بروبوغاندا الا ابوه بروبوغاندا الا ابوه ايو لتري وعدوكتين هدين فايوليشن يعني كوميونيتي فايوليشن هدين وعركا مانتا قف شخصي اه اوليو يعني ايديولوجي قلدن مبدا قلدن اماندا صوت تحقيق ايو اوليو ددكا سوسايتي كا مركز كلانو لي تحقيق هدين اركو وعوكتين طبعا شرعية ددكا عفستي وهي كانا ودماد قار وهي كلي لكن مراجكا سبحان الغوش وجين مايو هذا ما عن ودك عادي مليه وحوك ما در سليم علمي هدي علم أوتم علم كبار الغيري هدي شق أوتم يحلو كهلا شق يسو نلا شق يسو نقف إيد يسو بيكوس لا نفا بجوري كاتمين كل كي فرصة جوكتا شق يسو الغيري وما دين تيك توك في ديسو وحد عيدا ما تون كلا قد غدا وما دي سومالية وما دي سومالية تنسي كلا قد قالو قبله إي عرور تيريرا ما تون قد غدا عراتني عايك لطو لعنو ما دين هذا المعان ليش باشا نين كان حور وحالة لوي إن إنتي الله تبو قول يس الله تبو أسوأ خيال يا ولي بخيال إنتي الله تبو وحالة لوي إنه دوب والسلام عليكم ورولا المعان سيدا العقل هو من قطة قال شرق يسو ودد كاقي عاد كسوة تكتي إيه دولي داني ما أنت عاد يعني يعني دوني سيدا تكون ولاته كهانا يبرحيدا وحوش يسو آخر هذا العمل وش يسو ونين كان ما أنت بالله عليكم ورد وحيالها نيا وحكمي ده نين كان وحو عاي أنت ما أنت وشرف بنت هذه أنا قلت هويدي أسمع رشين علماء دي وش مصطفى قد أركيز المقالو عاي كهذا سيدارنا إسمع لفت الكيزة إس عاي أسمع أسمع قط ديزة إس عاي عمر كيس كابتن معنا هو تيم كازو إلمي دلعتي واتي هو يري أنا أقعدين كأنا شو بيدقو مركا وحالي يا بابا حيت هاي نيجا عرفت أنا وحاسس إنه مريه هاي مع عقلي أكوه سيو ما يعني حقو حو إس مهليو يسيري يعني واحد جو بتاع وضع الوعاء تم كرتها عاية مية سوي وحكيه يعني freedom of speech هو جرتها yes لكن freedom of speech by how هذا سؤال جدا هو طال هذا مرجع يعني وحوي حلو لقى برايو يعني لقى براي documentary لقى برايو وعلى ولا freedom of speech by how سدوا هذا freedom of speech على قاعدة كرتها واحد واحد كرتها by just regarding and يعني وحوي maintaining the law and security ماشى عيدا تكون نوشايا معنى داي مينتينس إلى تسميسو أي معنى وحاوي freedom of speech أتكو سمي كرتا لكن دا سوف ديستو ما عراتا ميكرو نو لما أقول باشاس نيكار مركا هادا ليه قد وقت ودحف ديستي واو دوقيستي مقابل غجيري تمدى حوين حسن يا محمود إسا قول رهايو يعني وحاوي إيقال كي يو كجو باشار دا دا ديكا هوريا هورو قرد عاي كجو كاسو قول مقل جيرتي يا ديقا الوه الوغلينين مني يعني وحاول إلهي عمري كسي وحاكو هارتي وعودة يبدا عودة وحاكو هارتو داي صدن صنع فرطة صنع هدي كدب وانوالان كرتا دو إلهي عمري كسي واي وعمري قاقا ولي مسوه دمارين اي كجو كيار كيو حتى تيه حتى تاقين دمارك وعندين مقالة كسو هدا إذن واني كانوا عقل عليا بالله عليكم حتى هو تيو على ديه دورا نين اقادينا الحري بياش مجرتنا حرطي تاليار بعد حرطي وحيالات معنا وحاوي حتى هو الشيء دورا هذا نكان dadku caaynayay ayaa horta ka gudbiyeen warqada ah ninkan inuu hanjabaad hawl u marinay umadana cid uu kala reebaysan jirin muqaal xita hooyo Soomaali uu kaga ilmeysiinay ayaa la hayaa kaaga sidarene ilmihiisi muqaal waxa uu gudbi ah cunuga asan u dhala u inkiray oo maanta cadeymiyo dhan la hayo qaab uu inkiray iyo sidoo ku inkiray oo waliba translation ugu sameeyay ayaa la soo horday macna waxa hadan suu'a kaliya in inta garab laga qabto maxkamada loo geeyo kadib la tarxiro ودوكا دوكا يجي كلها وملاها كتب يعني بدون ما مرة خال مرة خال جهلية إنه يهاي الجهل محيطه شاعر الحداي الجهل ودلال سوين يعني الجهل وعمر بصاص يعني وحي يعني الجاهل جاهل لماذا وحي كم تهاي وقيم بعض بعض لماذا كم ده يعني هب يعني وحي وحي قع الرصدة قع في الرصدة جاهل لماذا وش جايو إني يعني بعض لماذا وش هب وبعض يسلم خشب إهدنا الصراط المستقيم رب محوده يعني إلهنا هنوني صباح يعني جهلية وش أو حكمتها هاي قفك إن مر ولي ما يستعين في كيس قد يسا إنه يعني يحاوي ووضد جاهل لماذا مر البو يعني كوعه وس دبل كير باش كير دع البحر معها نكان عاقلنا معها جيراننا معها نين ما أنت لدي كرو وحال لو وجه رنك راقوا ونكان ما شاء الله نين أو بحر كنا ما نكان لدي كرو معها
ورين كان ودود لهن وحبان وشيء لهن لكن نك أرت دك تبرج وحمق لسه وهمرج يعني عاوي أبا عندهاي إنه وحمق شو بل ولي ما عرفت إن كانوا لايف سارن أو ولي ما حضرنا إنتو لايف وصافوري كوا الله أنا حلايو سيد قف ما أنت الإسلامي هاي وعاقل عمل وعو كهله مر مر خوي عايو مر دمر عايو يسكروا بده سبورة كسلان ودمر يسكر هذا الشيء وعود الشيء ولا نلطي وعود حضي إنت أصلا إنت بريله وعود على نيك إنت أصلا دمر عايو صبي سين حضرنا ما أنت لتتعجب تبين سو يستعجب يعني وحوي دمر عين عايو ما ترون أي قبيله عين ما تكسب ديسناي نيك أصلا كله يعني يسكر وأبسيدة حركي سوان ده إيه لكن محله يا بنا وحيته هاي نيك أقوى داونا يو بل أديك هاد داونا كل ما تكون جرتاي وقرا وحنا كمان كنيك كهله أفر صوفر تو أطول يزيد جامعها هنا كي قوامه ديجا ألا ديجا وحياس اللي جي العمل ألا ديجا حس نين أقدر متخو وقرا وقرا مركا نيك محله صوفر تو أطول داوتان بل إيسو قرا حتى أران وحقو هنسنا حسين كذا وكذا أديك أقولي لا إنس صوفر تو تجيت صوفر تو بل نيك عن جنريشن ما تجوجو دلنا تما تجوج تاع بل سئي كرا وحيك فائدة منهم مايا أضياش حيك فائدة نيك عن أحد الأوسو منين ما أنت حب أقول أوه ضدك توحسو على ولا زاجر ميا أو خف يعني بارتانو في السفر ميا ومايا معوسو هيدا معوسو قديا معوسو قديا إن والد عيبس خلاص وعنا دعوته الله ما كنت دعكم مركي كاسة مرينا مركي على كل حال نيك حسينها ولا دعوي دعوة الكفري دعوين سويس عطا مخالديسي يقولوا عديمي يقولوا حنقولي كلا هدي إن قدر قال قطر حيل الربو أيام كل هذا قوة كوب شعر يسو كان نحبس كفرح عد ولي بو ما أنت وما تصور على دبسو ولي بحيته وحنجعنا طري حيل وكرية معاني إن تيلا قبط رياب ما أنت رياب ليتشو سنتك أنا قد علم ده إن تيلا جي كسر الواح كسر هدول لا عبسيو وماش مكبوه صوبته كل جماعة قوة بضم بوحدة لو كنت ما أنت ديلا حديدة كلا قد أحكم الله واللي باري لها دلات سومالين وكوة قبيل كان إيو فاحشة دا إيو قبل السوق الحي إيو تيك توك نغمورين عيكنا نغمورين ولي أنا حاجين قوارين عنك حاجين كو مقلين قوار بعد السوق الحي قبيل لك الشيكين يا خويا الله عايب حاجين قوارين تيك توكوه ولي أنا ما عنك جيل فاحشة دا دوحين وطمركا واحد يعني وحاوه إسكا عضل وليه عادي وينوه شاكلين حمك عادي وينوه إن هذا الليل على كل حال أرضو على إليك حسينها باش مجرتين وغشرتي ولي ما كشرتي عيني هو كيستي فاحشد وقرض الله عي دولاك وقوها نيك شنو بوي حاس كيسا يقولي بعلو كيسا إيه دنيا البدن أو أي سهية درت يا وحال وقاضي إني كاني يعني حوي مردو قولوا كيسا لقى تقطع تقدر أدب أوفر حسن عني يا دنيا الله أدب أوفر حسن كل جماعة هني هو بدن بوا حلا يعني ورجعنا هيدا لا يقبطه نو كان الجيف أدب ما زني مقالك سيد عادي من الله يجري سبسكرايب وصل نقول صبيه ده نقول صبح كل يوم كم تكلمه هل كان موسى سوبر